دست و فاد، چشم و گوش، هد و پوست و استخوان. برای بهترین عزت خدایا بخشتا پر آدمان که رنگ پر رنگیں پوچ پوشاں قسمہ قسمیں آبدان. علم و عقل گن آدمی بلبل و حاری زبان. حکمی دستے من جہانا نائبیں با صلح و تران پیر و پیغمبر تمام نسل آدم بھی حکام. وجہ میں خدا فاکر ہمائن کے دشمنان داتی شکست. کافرین فرعون و حمان جاہلین نمرود مست. قدرتان برز و بلندیں کل شیء جہل و فست. رہنما رہنے بیار تو کردگار سازندہین